Alhamdulillah. Alhamdulillah wa kafa wassalatu wassalam. والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله وصدق رسوله النبي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ يا أيها الذين آمنوا، اے ایمان والو، کلمہ تو پڑھو زور سے۔ فرمائے اتقوا الله، الله کان ڊڄو، حق تقاته، جيترو الله کان ڊڄڻ جو حق۔ سوال ٿو رهي ته الله سان ڪو ڊڄڻ جو حق آهي ڇا؟ اسان ته ڪتي ٻلي کان به ڊڄون ٿا، نانگ بلا کان به ڊڄون ٿا، پوليس ۽ فوج کان به ڊڄون ٿا، چورن ۽ ڌاڙيلن کان به ڊڄون ٿا، وڏيرن ۽ سردارن کان به ڊڄون ٿا۔ جيترو اسان مسلمان وڏيرن ۽ سردارن کان ڊڄون ٿا، ايترو الله کان ڊڄون ها ته وقت جا ولي هجون۔ پوليس جو ڊڄ آهي، چورن جو ڊڄ آهي، وڏيرن جو ڊڄ آهي، پر الله جو ڊڄ۔ رب فرمايو مون کان ڊڄو جيترو ڊڄڻ جو حق آهي۔ مفسرين حضرات لکن ٿا الله سائين کان ڊڄڻ جو حق هي آهي ته جن شين جو الله سائين حڪم ڪيو انهن تي عمل ڪجي، جن شين کان الله سائين منع فرمائي آهي انهن کان رڪجي پئجي، اهو آهي الله کان ڊڄڻ جو حق۔ الله سائين فرمايو اقيموا الصلاة، نماز قائم ڪيو، اهو حڪم آهي۔ هاڻي جيڪو نماز پڙهي ٿو اهو ڊڄي ٿو، بي نمازي کي الله جو خوف نه آهي۔ ڀلي سڄي رات واعظ ٻڌي، نعرا هڻي، روئي اسان جي واعظ ۾، اهو مڪريل آهي، مذاق ٿو ڪري۔ نماز نٿو پڙهي اهو مذاق ٿو ڪري۔ تنهنجي ڪري ته الله سائين فرمايو وانها لڪبيرة، نماز ڏکي آهي، سولي نه آهي۔ سولي هجي ها ته هر ڪو پڙهي ها، هڪڙي ڏينهن جو مسئلو نه آهي۔ 7 سالن کان وٺي شروع ٿي ٿئي ته مرڻ گهڙي تائين معاف آهي۔ بيهي نٿا سگهو ته ويهي پڙهو، ويهي نٿا سگهو ته سمهي اشارن سان، جيستائين هوش اٿو تيستائين نماز جي معافي آهي، باقي بيهوش ٿي ويو ته پوء حياء آهي۔ روزو به سال ۾ هڪڙو مهينو رمضان جو۔ سو به تندرست هو ته خوش هو، بيمار آ ته غمگين. زڪوات به سال ۾ هڪ دفعو 40 ٿي، سو به وڏيرن ۽ اميرن تي. حج به زندگي ۾ هڪ دفعو، سو به وڏيرن ۽ اميرن تي. نماز ته روزانو فجر جي نماز پڙهي بستر وري زور. ظهر جي نماز پڙهي بس ويهون ته وري عصر جي اذان. عصر جي نماز پڙهي چانهه جو ڪوپ پي بس ٿا ڪريون ته وري مغرب جي نماز. مغرب جي نماز پڙهي ماني کائي ويهون ٿا ته وري عشاء جي نماز. عشاء جي نماز پڙهي ڀلا سمهي پئون ٻه ٽي مهينا جان ڇٽي وڃي. وري صبح جو اٿ وري نيسر ساڳيو ئي حساب. ڏکي آ نماز. الله سائين فرمايو الا علي الخاشعين جن کي منهنجو خوف آهي انهن جي لاء نماز ڏاڍي آسان. الله جو جن کي ڊڄ هوندو نه جيستائين نماز نه پڙهندا تيستائين مزو نه ايندو. ڦٿڪندا. بيهوش ٿي ويندا، هوش ايندن پٽ کي چوندا پٽ وارو ڪر پاڻيء جو ڪورو ڀري يا ته وضو ڪري نماز پڙھ. ٿڪيل هوندا، ننڊ اچي ويندن، وري ڇڪ ڏئي اٿي پوندا. ٻچن جي ماء کي چوندا ته پاڻيء جو ڪورو ڀري آ نماز پڙھ. سو دعا ڪيو الله والي اسان کي پنهنجو خوف نصيب. ولا تموتن الا وانتم مسلمون رب فرمائي مرو ته مسلمان ٿي ڪري مرو. ائين ڪونه فرمائي مولوي ٿي مرو، پير ٿي مرو، حاجي ٿي مرو، وڏيرا ٿي مرو، صاحب ۽ آفيسر ٿي ڪري مرو. نه، فرمائي مرو ته مسلمان ٿي ڪري مرو. ان مان معلوم ٿيو ته مسلمان ٿيڻ ايڏو ڏکيو آهي. حضرت سيد حماد الله عالجي رحمة الله عليه فرمائيندا، مولوي ٿيڻ سولو، پير ٿيڻ سولو، حاجي ٿيڻ سولو، آفيسر ٿيڻ سولو، پر مسلمان ٿيڻ ڏکيو آهي. سائين لاهوري رحمة الله عليه نواب شاهه ۾ تقرير پيا ڪن، فرمائن پيا نواب شاهه وارو دعا ڪيو الله مولوين کي مسلمان ڪري. کوڙ مولوي آهن پر مسلمان نه آهن. اسٽيج تي بيهندا اهڙيون شرڪ ۽ ڪفر جون ڳالهيون ڪندا جو رب پناهه. اليڪشن ايندي ته وڏيرن ۽ سردارن سان گڏ بيٺا آهن، ڪفر جي نظام سان گڏ بيٺا آهن، اسلام جي نظام خلاف آهن مولوي ساٿ ڪفر جو پيا ڏين. کوڙ پير آهن پر مسلمان ڪونهن. مريدن کي چوندا الله وٽ ڪجهه به ڪونه اٿو، سڀ ڪجهه بابي وٽ اٿو. ابي جي قبر جو طواف ڪيو، کبڙ جا پن کائو، ڊٻي ۾ جيڪا مٽي پئي آهي اها کائو، توهان جا مسئلا حل ٿي ويندا. آهن پير پر دعوت ڪفر جي پئي. سيد عبدالعزيز ڀانڊوي رحمة الله عليه فرمائيندا ها، اسان مولوي ٿياسين، مدرس ٿياسين، مبلغ ٿياسين، پر الله تڏهن سڃاتوسين جڏهن حضرت سيد حماد الله عليه جي وٽ پهتاسين. ان مان معلوم ٿيو ته الله وارن سان تعلق به ضروري آهي. نبي صاحب فرمايو، صالحن جي صحبت جو مثال اٿو عطار وارو. عطر واري سان سنگت هوندي، خوشبو خريد نه ڪندو پر هٻڪار ضرور نصيب ٿيندو. برن جي سنگت جو مثال اٿو لوهار وارو. لوهار سان سنگت هوندي، ڏاٽو يا گوبو ٺپرائيندو نه، رڳو ڀرسان وڃي ويهندو ته لٽن کي سوراخ ڪندو. سڄي واعدو ڪيو ته صالح جي صحبت ڪنداسين. روايت ۾ اچي ٿو هڪڙو ٻانهو آ ان جو الله جي ذات سان تعلق ٿي ويو. بيٺو آ تڏهن به الله، ويٺو آ تڏهن به الله، گهر ۾ تڏهن به الله، زمين تي تڏهن به الله. هن پنهنجي زبان کي الله جي نالي تي هيري ڇڏيو. ۽ ياد رکو مٺي جا مسلمانو، جيڪڏهن توهان ائين سان به پنهنجي زبان کي الله جي نالي تي هيرينداسين ته انشاء الله موت جي وقت ۾ اهي ئي لفظ نصيب ٿيندا. جيڪڏهن زبان کي هيريوسين گارين تي ته موت جي وقت ۾ گاريون پيا ڏينداسين. جيڪڏهن زبان کي هيريوسين راڳ تي ته موت جي وقت ۾ راڳ پيا چونداسين، چمٽيون پيا وڄائينداسين، ڪلمو نصيب ڪونه ٿيندو. پوء هڪڙو اسان جو جماعتي هو، ڪڪڙ جي ميل جو شوقين هيو، رات ڏينهن بغل ۾ ڪڪڙ. ڪڏهن ڪٿي ميل، ڪڏهن ڪٿي ميل. پڇاڙيء ۾ جنرل وفات جو ڪري گهر وارا ڪلمي جي تلقين ڪن، پر هن جي زبان تي وٺ جاوا وٺ، وٺ جاوا وٺ. پڇاڙيء ۾ ڪڪڙن جي ميل ڪندي ڪندي ويچارو فوت ٿي ويو، زبان تي ڪلمو نصيب نه ٿيس. هڪڙو اسان جو حاجي صاحب ڳالهه پيو ڪري، سائين مان بيت الله جو طواف پيو ڪيان، طواف ڪندي ڪندي هڪڙي پاڪستاني تي نظر پئي، جيڪو بيت الله جي سامهون دعا پيو گهري، اهو گاجي سان ئي سڏائي ڪري بيت الله جي سامهون. مان چيومانس، اڙي ظالم، توکي حياء نه ٿو اچي، بيت الله الله جو گهر، جتي 24 ڪلاڪ رب جي رحمت پڪاري ٿي، ادعوني استجب لڪم، مون کي سڏيو ته مان جي سان جواب ڏيان. يا بيت الله جي غلاف تي آيت لکي. وري ٻئي پاسي ڏانهن بيت الله جي غلاف تي آيت لکي پئي آ، قل يا عبادي، قل معنيٰ چئو. اما پنهنجي ٻچي کي چوندي آ، پٽ چئو. استاد پنهنجي شاگرد کي چوندو آ، پٽ چئو. مرشد پنهنجي مريد کي چوندو آ، پٽ چئو. پر هتي الله پنهنجي سهڻي نبي کي ٿو چوي، سهڻا چئو. الله تعالي هر نبي هر رسول کي حڪم ڪيو، توهان پنهنجي قوم کي دين جي دعوت ڏيو، پر زبان به توهان جي ته لفظ به توهان جا. پر جڏهن اسان جي مٺي نالي واري آمنه جي لال حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو نمبر آيو، رب فرمايو، منهنجا محبوب، توکي پوري دنيا جي انسانيت کي دين جي دعوت ڏيڻي آ، توحيد ۽ رسالت جو پيغام پهچائڻو آ، پر منهنجا سهڻا، زبان تنهنجي هوندي، لفظ مان الله جو. اتي زبان به توهان جي، لفظ به توهان جا، پر هتي رب فرمايو، منهنجا محبوب، زبان تنهنجي هوندي، لفظ مان الله جا هوندا. رب فرمايو، منهنجا محبوب، هاڻي پوري دنيا جي انسانيت کي پنهنجي رسالت جي دعوت ڏي. يا الله، مان دعوت ڪيئن ڏيان، مان ته پڙهيل ئي ڪونه آهيان، منهنجو ته دنيا ۾ ڪوئي استاد ڪونهي. الله سائين فرمايو، قل يا ايها الناس اني رسول الله اليڪم جميعا، او منهنجا محبوب، تون چئو ته الله ٿو چوي ته اي انسانو، مان محمد توهان سڀني تي رسول ٿي آيو. زبان محمد مصطفيٰ جي، پر لفظ الله. وري رب فرمايو، منهنجا محبوب، هاڻي پوري دنيا جي انسانيت کي مان خدا جو تعارف ڪراء، منهنجي حقيقت هنن کي سمجهاء. يا الله، مان ته پڙهيل ئي ڪونه آهيان، مان ڪيئن تنهنجو تعارف ڪرايان؟ الله سائين فرمايو، قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد. او منهنجا محبوب، تون چئو ته الله ٿو چوي ته مان اڪيلو آهيان. الله الصمد، رب ٿو چوي ته مان بي نياز آهيان. لم يلد، رب ٿو چوي ته مون کي نه پٽ نه ڌيء. ولم يولد، رب ٿو چوي ته مون کي نه ابو نه اما. ولم يڪن له ڪفوا احد، رب ٿو چوي ته منهنجي برابر ڪوئي ڪونهي، مان اڪيلو آهيان. زبان محمد مصطفيٰ جي، پر لفظ الله جا. هتي به رب فرمايو، قل يا عبادي، قل معنيٰ او منهنجا محبوب، تون چئو ته الله ٿو چوي. الله ڪهڙا ٻانها؟ مولوي، پير، نمازي، تهجد گذار. الذين اسرفوا علي انفسهم او منهنجا ٻانهو جن پنهنجي پوري زندگي گناهن ۾ وڃائي. زندگي ۾ هڪڙي به نيڪي نه ڪيائون. منهنجا سهڻا انهن منهنجي ٻانهن کي منهنجو نياپو ڏين ته لا تقنطوا من رحمت الله او منهنجا گنهگار ٻانهو الله جي رحمت کان نااميد نه ٿيجو. توهان جي پوري زندگي جا گناهه جهرڪي جي چونب جيترا، رب جو رحم سمنڊ جيترو، جنهن کي نه تهه نه ڪنارو. ان الله يغفر الذنوب جميعا رب ٿو چوي توهان کان گناهه ٿي ويندا. گناهن کان بچي ڪو نه سگهندؤ. جڏهن به توهان کان غلطي ٿي وڃي، گناهه ٿي وڃي، معافي وٺڻ توهان جو ڪم آ. زندگي جي سمورن گناهن جي معافي ڏئي جنتي بنائڻ مان الله جو يا بيت الله جي غلاف تي آيت لکي پئي آ. تڏهن به هن ظالم پاڪستاني جي زبان تي ڌم لڳي پئي آ، گاجي سائين سڙائي ڪئي. ڇو ته هن جي زبان هتي هريل هئي گاجي سائين تي. بيت الله جي سامهون هن جي زبان تي الله جو نالو اچي ئي ڪونه پيو، اتي به جيڪو گاجي سائين سڙائي ڪئي. هي جيڪي اسان وارا يار رب کي نه سڏيندا آهن، ڪنهن مهل چوندا آهن يا رسول الله تون مدد ڪر، ڪنهن مهل چوندا آهن يا علي تون اسان جو مشڪل ڪشائي، ڪنهن مهل چوندا آهن پوچ پير دستگير، ڪنهن مهل چوندا آهن سيوهڻ وارا سائين اسان تنهنجا سوالي تون الله جو سوالي. ڪنهن مهل چوندا آهن ڀٽ جا ڀٽائي تون سڻائي ڪجان. اهي جڏهن حج ۽ عمري تي ويندا آهن اتي بيت الله جي سامهون اسان پنهنجي ڪنن سان ٻڌو آهي اتي به رب کي ڪونه سڏيندا آهن اتي به چوندا آهن دستگير توکي پاڙي. هتي زبان کي. اسان جي ڪٽياري ۾ هڪڙو مستري هو رازو. هن جي عادت هوندي هئي شام جو جنهن مهل ڪم پورو ٿئي مزدور چون استاد گارو به ختم، سيمنٽ به ختم، سرون به ختم. ته تيشي ۽ ڪني اڇلائي ڪري چوندو لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. بس سڀاڻي ملنداسين. پڇاڙي ۾ جنهن مهل اهو وفات پيو ڪري، ڪنڊياري جي جماعت گواهه عزيز قريب مٿو ويٺا شهادت جي ڪلمي جي تلقين پيا ڪن پر ويچارو بيهوش ڳالهائي ڪونه. ان جو مزدور آهي جيڪو ان سان سدائين گڏ هو. کٽ تي اچي ويٺو، ٻانهن مان پڪڙي ڪري چيس، استاد گارو به ختم، سيمنٽ به ختم، سرون به ختم، ته يڪدم ان جي زبان تي ڪلمو جاري ٿي ويو، لا اله الا الله محمد رسول الله دم پرواز ٿي ويو. اهو وقت اچي ذهن ۾. اسان جي آل جي شريف ۾ حضرت سيد وڏن جي وقت ۾ هڪڙي فقيراڻي ننگر بچائيندي هئي. ٻئي هي ويچاري پوئتي حويلي ۾ رهندي ننگر بچائيندي. پوء حضرت سيد وڏن ان کي سبق ڏنو، پٽ پڙهندي ڪر الله لا اله الا هو الحي القيوم. اٽو ڳوهي تڏهن به اهو ورد، ماني پچائي تڏهن به اهو ورد، ٿانو ملي تڏهن به اهو ورد، لٽڙا ڌوئي تڏهن به اهو ورد. هاليجي شريف وارن کان توهان پڇا ڪري ڏسو، جڏهن اها قرآني مائي فقيراڻي مري پئي ته وڏي آواز سان چئي الله لا اله الا هو. ايترا لفظ چئي بس ان جو دم پرواز ٿي ويو. جيڪي به اتي مايون مرد ويٺا ها، انهن پنهنجي ڪنن سان ٻڌو. جنهن مهل ان فقيراڻي جو روح نڪتو ته اهو روح چوندو پيو وڃي، الحي القيوم، الحي القيوم، الحي القيوم، اهو روح وڃي پيو چوندو پيو وڃي، الحي القيوم، انهن ماڻهن جي لاء قبر استقبال ڪندي اٿم. ان جي ڪري الله سائين فرمايو يا ايها الذين آمنوا اذكروا الله ذڪرا ڪثيرا او ايمان وارو ايترو ابي کي ياد نه ڪيو اما کي ياد نه ڪيو ايترو اولاد کي ياد نه ڪيو استادن ۽ مرشدن کي ايترو ياد نه ڪيو سڀ کان وڌيڪ الله کي ياد ڪيو. فاذڪروني اذڪرڪم توهان مون کي ياد ڪندؤ ته مان توهان کي ياد ڪندس. اذا ذڪرني عبدي في نفسه ذڪرته في نفسي جڏهن ٻانهو مون کي دل ۾ ياد ڪندو آهي ته مان رب به دل ۾ ياد ڪندو آهيان. پر جڏهن ٻانهو ڪنهن جماعت ۾ ڪنهن مجلس ۾ مون کي ياد ڪندو آ، رب فرمائي ٿو مان فرشتن جي جماعت ۾ ياد ڪندو آهيان. اڄ انشاء الله توهان ۽ اسان جا تذڪرا مٿي هلن ٿا پيا، فرشتا هن جلسي کي گهيرو ڪيون بيٺا. رب کي چون ٿا يا الله مٺي جي مدرسي ۾ جلسي ۾ فلاڻو وڏيرو به تنهنجي ياد ۾. فلاڻو ڊاڪٽر به تنهنجي ياد ۾، فلاڻو مزدور ۽ ماستر به تنهنجي ياد ۾، فلاڻو هاري به تنهنجي ياد ۾ ويٺو آ. رب فرمائي ٿو، چڱو توهان گواهه هجو جيڪي منهنجي ياد ۾ ويٺا، مان رب سڀني کي معاف ڪري ڇڏيندس. اوهان هت معافي جي لاء آيا آهيو. انشاء الله رب هي مجلس هم قوم لا يشقى جليسهم رب ٿو فرمائي جيڪو هتي ارادت نه اچي ويٺو ان کي ته معافي آ پر جيڪو مجبور ٿي اچي ويٺو مان رب ان کي به معاف ڪري ڇڏيندس. ذڪر ڪندا افضل الذڪر لا اله الا الله ڪلمو طيب لا اله الا الله طبراني ۾ حديث هي منهنجي نبي فرمايو جيڪو روزانو 100 دفعا لا اله الا الله جو ورد چوويهن ڪلاڪن ۾ 100 دفعا ڪندو قيامت جو ڏينهن ٿيندو ان جو چهرو چوڏهينء جي چنڊ وانگر پيو چمڪندو منهنجي نبي فرمايو ان جو خاتمو ايمان تي ٿيندو. نمازن جي لاء ته آسان. بابا جيڪو نماز پڙهي ٿو هر نماز کان بعد 20 دفعا لا اله الا الله لا اله الا الله 100 دفعا چوويهن ڪلاڪن ۾ اهو ورد پڙهندا ڪيو انشاء الله خاتمو ايمان تي ٿيندو. مولانا زڪريا رحمة الله عليه جي فضائل اعمال کو فرمائيندا هر وقت پڙهندا ڪيو لا اله الا الله انشاء الله توهان جو رب سان تعلق ٿي پوندو. ٻئي نمبر تي نبي سين سان به تعلق ٿيو. فرمائيندا هر وقت پڙهندا ڪيو صلي الله عليه وسلم وڏو درود نه ٿا پڙهي سگهو يا ننڍڙو درود صلي الله عليه وسلم انشاء الله محمد مصطفي سان توهان جو تعلق ٿي پوندو. ٽئين نمبر تي اسان هر وقت ۾ گناهه ۾ آهيون. گناهه کان بچي نه ٿا سگهون، اسان جو ماحول ۽ معاشرو اهڙو آهي، اکين جا گناهه، ڪنن جا گناهه، ڪچهري ۾ ويهون ٿا، گار نڪري ٿي وڃي، گلا ٿي ٿي وڃي، زبان جا گناهه، جلسي تي وڃون ٿا، مسجد ۾ وڃون ٿا، ڪيترن ڪولين ۽ ماڪوڙن کي لتاڙيون پيا وڃون، پيرن جا گناهه، گناهه کان اسان بچي نه ٿا سگهون، تنهنجي ڪري فرمائيندا هر وقت پڙهندا ڪيو استغفر الله استغفر الله عربي ۾ نه ٿو اچيو سنڌي ۾ چئو يا الله منهنجي توبه يا الله منهنجي توبه هاڻي اهو ٻانهو جا وقت ۾ مرندو ته قبر ان جو استقبال ڪندس. پنهنجي گهرن کي آباد ڪيو نماز سان قرآن مجيد جي تلاوت سان. منهنجي نبي فرمايو زينوا منازلڪم بالصلاة وتلاوة القرآن پنهنجي گهرن کي سينگاريو نماز سان قرآن مجيد جي تلاوت سان صوفا سيٽن سان نه پلنگن سان نه ڪرسين سان نه. ماربل ۽ ٽائل سان نه منهنجي نبي فرمايو پنهنجي گهرن کي سينگاريو نماز سان ۽ قرآن مجيد جي تلاوت سان. مان توهان کان پڇان ٿو نبي سائين جو گهر ڀلو هيو يا نه؟ ڪيئن ڀلو؟ منهنجي سائين جي ته ڪٺائي جهوپڙي مينهن پيو وسي ته مينهن به سڄو ڇت ماٺ ۾ پيو. ماڻهوء جي قد جيتري ان جي ڇت هئي. پر خدا جي ذات جو قسم آ دنيا جا ڪروڙها بنگلا، شيش محل، صدارتي هائوس مان پنهنجي محبوب جو ان ڪکائين جهوپڙي ٿو قربان ڪيان، ڇو ته ان جهوپڙي تي 24 ڪلاڪ الله جي رحمت پئي وسي. ڇو؟ واذڪرن ما يتليٰ في بيوتڪن من آيات الله والحڪمة ان جهوپڙي ۾ ڪنهن مهل اسان جون اڱريون الله جو ذڪر پيون ڪن، ڪنهن مهل قرآن مجيد جي تلاوت، ڪنهن مهل مصلي تي ويٺيون استغفار واري تسبيح، ڪنهن مهل درود ۽ سلام. خدا جي ذات جو قسم آ ٿرپارڪر جا مسلمانو ڀلي اسان جي ڪکائي جهوپڙي هجي، ڇپر ۽ ڇن هجي، ڪچو ڪوٺو هجي، چورو هجي، ان ۾ قرآن مجيد جي تلاوت هوندي، نماز هوندي، اسان جي امڙين جو مٿو ڍڪيل هوندو، انشاء الله ان چوري تي ان جهوپڙي تي 24 ڪلاڪ الله جي رحمت پئي وسي. ان جهوپڙي جي نسبت محمد مصطفيٰ جي جهوپڙي سان ٿي. پر اسان جو بنگلو هجي، فليٽ هجي، ماربل ۽ ٽائل لڳل هجي، صوفا سيٽ هجن، پلنگ هجن، اتي نماز نه هوندي، قرآن مجيد جي تلاوت نه هوندي، اسان جي امڙين جو مٿو اگهاڙو هوندو، 24 ڪلاڪ ان بنگلي تي الله جي لعنت پئي وسندي. اڄ واعدو ڪيو ته پنهنجي گهرن کي اسان رحمت وارو بڻائينداسين. نبي صاحب فرمايو، لا اقول الف لام ميم حرف واحد منهنجي نبي فرمايو الف لام ميم هڪڙو حرف ناهي، الف جدا، لام جدا، ميم جدا، جيڪو پڙهي ٿو الف لام ميم ان جي اعمال نامي ۾ 30 نيڪيون ٿيون لکجن، 30 گناهه ٿا معاف ٿين، 30 درجا ٿا جنت ۾ بلند ٿين. بعض علماء فرمائن ٿا نه نه الف ۾ ٽي اکر، لام ۾ ٽي اکر، ميم ۾ ٽي اکر، الف گهڻا اکر؟ همزه، لام، فا. لام ۾ ٽي اکر، لام، الف، ميم. جيڪو پڙهي ٿو الف لام ميم، هو سورت بقر جي منڍ ۾ ننڍڙا لفظ الف لام ميم، اهي لفظ جيڪو مسلمان پڙهي ٿو ان جي اعمال نامي ۾ 90 نيڪيون ٿيون لکجن، 90 گناهه ٿا معاف ٿين، 90 درجا ٿا جنت ۾ بلند ٿين. هاڻي جيڪو هڪڙو قرآن مجيد جو ختم ٿو ڪڍي، علماء فرمائن ٿا ان جي اعمال نامي ۾ هڪ کرب 83 ارب 62.5 ڪروڙ 60 لک نيڪيون ان جي اعمال نامي ۾ ٿيون لکجن. بابا هتي نيڪين جو قدر ناهي. هتي نيڪين جو قدر قيامت جي ڏينهن ٿيندو جتي نيڪين جي منڊي لڳندي، نيڪين جي بازار لڳندي. سواء نيڪين جي ٻي ڪا شيء نه هوندي، اتي نيڪين جو قدر پوندو. نبي صاحب فرمايو، هڪڙي نيڪيء جي لاء پريشان هوندو. پيء کي چوندو، بابا هڪڙي نيڪي جي مون کي ضرورت آ، منهنجي جنت ۽ جهنم جو مسئلو آ. پيء چوندو، پٽ مان توکي سڃاڻان ئي ڪونه ٿو. امان کي چوندو، امان مون کي هڪڙي نيڪي جي ضرورت آهي، منهنجي جنت ۽ جهنم جو مسئلو آ، هڪڙي نيڪي ڏي. ماء چوندس، پٽ مون کي توکان وڌيڪ ضرورت آ. پيء ماء جواب ڏيندا ته پيء ماء کان وڌيڪ ڪير آ؟ قرآن ٿو فرمائي يوم يفر المرء من اخيه وامه وابيه وصاحبته وبنيه. ٽيون سيپارو سورت عبس ٿو پڙهان. قرآن ٿو فرمائي قيامت جي ڏينهن ڀاء ڀاء کان بيزار هوندو، ابو اما اولاد کان بيزار، اولاد ابي اما کان بيزار، مڙس زال کان بيزار، زال مڙس کان بيزار. لو يفتدي من عذاب يومئذ ببنيه وصاحبته واخيه وفصيلته التي تؤويه. ومن في الارض جميعا ثم ينجيه. 29 سيپارو سورت معارج ٿو پڙهان، قرآن ٿو مڪه ۾ جڏهن پيء پيو رب کي چوندو يا الله منهنجي پٽ کي باهه ۾ ساڙ مون کي بچاء. امان به رب کي چوندي يا الله منهنجي ٻچن کي باهه ۾ ساڙ مون کي بچاء. ڀاء پيو رب کي چوندو يا الله منهنجي ڀائرن کي باهه ۾ ساڙ مون کي بچاء. مڙس پيو چوندو يا الله منهنجي زال کي باهه ۾ ساڙ مون کي بچاء. قوم جو وڏيرو سردار پيو چوندو يا الله منهنجي سڄي قوم کي سڄي راڄ کي باهه ۾ ساڙ مون کي بچاء. فلا انصاب بينهم نسب رشتيداري سڀ ختم. مٺيون ماٺيون سڀ ختم. ڇا جو جوڳي ڇا جو ڪوي ڇا جو موچي ڇا جو سيد. ذاتون پاتون سڀ ختم ٿي وينديون. الاخلاء يومئذ بعضهم لبعض عدو. هي دوست جيڪي هڪ جهڙيون ٽوپيون پيا پائن، هڪ جهڙا لٽا، هڪ جهڙيون موبائل، هڪ جهڙيون گاڏيون، قرآن ٿو فرمائي گهاٽا يار به هڪ ٻئي جا دشمن بڻجي ويندا، سواء نيڪين جي ٻي ڪا شيء ڪنهن کي ڪم نه ايندي. هتي نيڪين جو قدر ناهي، نيڪين جا واهه پيا ٿا وهن. درياء پيا ٿا نيڪين جا وهن پر مسلمان نيڪي ڪمائڻ جي لاء تيار ناهي. نيڪين جو قدر قيامت جي ڏينهن ٿيندو جتي نيڪين جي منڊي ۽ بازار ٿيندو. بابا بدين جي ٽماٽي جو قدر تڏهن ٿيندو جڏهن بلوچستان جو ٽماٽو ختم ٿي. صحيح ٿو چوان يا غلط؟ ٿر جي گوار جو ٻاجهري جو اگهه تڏهن ٿيندو جڏهن ڪاڇي ۽ ڪوهستان ۾ گوار ۽ ٻاجهري ٿئي. پوء هتان جي ٻاجهري جو به قدر آ، جر جو به قدر آ، گوار جو به قدر آ. نيڪين جو قدر اتي پوندو جتي نيڪي هوندي. سڄو عزم ڪيو ته انشاء الله قرآن مجيد جي دور ٿورو گهڻو ذڪر ڪندا ڪيو بابا. پنهنجي ٻچڙن کي نياڻين کي ويهاري صبح جو شام جو گول دائرو بنائي ڪري الله جو نالو وٺندا ڪيو برڪت ايندي. هن وقت بچاء جي صورت هي آهي. بس ٻئي نمبر تي واعدو ڪيو ته پنهنجي ٻچن کي قرآن پڙهائينداسين. علم ٻه قسم علم گهڻا قسم هڪڙو علم البطن ٻيو علم الوحي. اسڪولن ۽ ڪاليجن ۾ جيڪو علم پڙهايو ٿو وڃي اهو علم البطن آ، پيٽ جو علم. پرائمري کان وٺي هاء اسڪول، هاء اسڪول کان وٺي ڊگري ڪاليج، ڊگري ڪاليج کان وٺي سنڌ يونيورسٽي، ڪراچي يونيورسٽي کان وٺي برطانيه جي آڪسفورڊ يونيورسٽي تائين جيڪو به علم پڙهايو ٿو وڃي اهو پيٽ جو علم آ. ڀلي توهان وڃي پڇا ڪيو اسڪولن مان، ڪاليجن مان، يونيورسٽين مان. اسان جا ٻچا ڄاڻو پڙهن ٿا انهن کان پڇا ڪيو توهان جو مقصد ڇا آهي؟ سڀ چوندا اسان جو مقصد پيٽ آ. نوڪري ڪنداسين، ڊاڪٽر ٿينداسين، پروفيسر ٿينداسين، انجنيئر ٿينداسين، بنگلا ٺاهينداسين، زمينون وٺنداسين، پلاٽ وٺنداسين، گاڏيون وٺنداسين، سڀني جو مسئلو پيٽ آ. ۽ منهنجي نبي فرمايو، مران گهڙي ته انهن جو پيٽ ڪونه ڀربو. ڀلي روڊن جا پٿر کائي وڃن، نلڪا ۽ ناليون کائي وڃن، غريبن، مسڪينن، يتيمن، انڌن ۽ منڊن جا پئسا کائي وڃن، انهن جو پيٽ ڪونه ڀربو. منهنجي نبي فرمايو، انهن جي پيٽ کي ڀريندي ته قبر جي مٽي آهي. بابا ڀريو آ ڪنهن جو پيٽ؟ الا مٺي جو ڊاڪٽر هي جيڪو پراڻو ٿي ويو آ، نظر به ختم. ڀلا هاڻي چئي ته منهنجا بنگلا ٺهي ويا، گاڏيون ٺهي ويون، هاڻي مان مفت ۾ علاج ڪندس. جيئن وڏو ڊاڪٽر ٿئي تيئن فيس گهٽ، جيئن پراڻو ٿئي تيئن فيس وڌائيندو. ڀلا زرداري صاحب جو پيٽ ڀريو آ؟ ڀلا هڪڙو پٽ آ، ست پيڙهيون پيون کائيندو. ڪونه پيٽ ڀربو. منهنجي نبي فرمايو جي پيٽ کي ڀريندي ته قبر جي مٽي ڀريندي. هو پيٽ جو علم آ، پر هتي مدرسن ۾ جيڪو علم پڙهايو ٿو وڃي اهو علم الوحي آ، الله جو علم اٿو، محمد مصطفيٰ جو علم اٿو. ڀلي توهان مدرسن جي سروي ڪيو، غريب، مسڪين، يتيم ٻچا پڙهن پيا اسان جي مدرسي ۾، توهان اڪيلا وڃو مدرسي ۾، هر هڪ طالب کان توهان اڪيلائپ ۾ سوال ڪيو، پٽ تون ڪهڙي مقصد جي لاء هتي مدرسي ۾ آيو آن؟ خدا جي ذات جو قسم آ، جيڪڏهن هڪڙو به طالب توهان کي ائين چئي وڃي ته منهنجو مقصد دنيا آهي، منهنجو مقصد نوڪري آ، پئسو آ، جيڪا چور جي سزا اها اسان جي سزا. جنهن به طالب کان توهان پڇا ڪندؤ اهو طالب توهان کي ائين ئي چوندو ته مان الله جي رضا جي لاء هتي آيو آهيان، مان دين جي خدمت ڪندس، قرآن جي خدمت. ۽ اتي بگهڙ پيا پيدا ٿين. ڪراچي جي جناح هاسپيٽل ۾ هڪ انڊياني پنهنجي ڪراڙي پيء کي جيڪو دل جو مريض هيو سيرس. چي منهنجي ابي کي داخل ڪيو، چيم 2 مهينا داخلا نه ملندي. ان نياڻيء روئي ڪري چيو منهنجو پيء دل جو مريض 2 مهينا ڪير ٿو چوي ته هي زنده هوندو. ته هڪڙي ظالم ڊاڪٽر ان نياڻي کي چيو ته هڪڙي رات اسان سان گذار ته سڀاڻي تنهنجي پيء کي داخل ٿا ڪيون. هاڻي مان توهان کان پڇان ٿو هن کي ڊاڪٽر چوندو يا بگهڙ چوندو؟ نوابشاهه جي هڪڙي نرس نياڻي جو بيان هيو ته هي ته جيڪي ڊاڪٽر اسان کي پڙهائن پيا اهي پهرين اسان جي عزت برباد ڪري پوء اسان کي هتي داخل ڪندا هن پوء ڊيوٽي ۾ لڳائيندا هن. قائد عوام يونيورسٽي جي نياڻي روئي ڪري بيان ڏنو هي پروفيسر ۽ ليڪچرار اسان کي مارڪون پاس تڏهن ڪندا آهن جڏهن اسان جي عزت برباد ڪندا آهن. بگهڙ پيا پيدا ٿين. جيڪڏهن چاهيو ٿا ته اسان جا ٻچا صحيح انسان بڻجن ته پنهنجي ٻچن کي الله واري تعليم محمد مصطفيٰ واري تعليم پڙهايو. ٺيڪ آ هوڏي ضرورت آهي ڊاڪٽرن جي اسان کي ضرورت آهي پر ان ڊاڪٽر وٽ قرآن جي تعليم هوندي الله جي تعليم هوندي ته حيا ايندس نه ته ڪاسائي ٿي ويٺو. صحيح ٿو چوان يا غلط؟ هو هندستان ۾ هڪڙي نياڻي هئي، ان وٽ ٿوري قرآن جي تعليم ۽ رب جي تعليم هئي. حياء ۽ ڀٽڪي سان يونيورسٽي ۾ آئي، ڪتا ۽ بگهڙ چوباز هن جي ڦري ويا. ان نياڻي انهن ڪتن ۽ بگهڙن کي چيو، مان ڀٽڪو نه لاهيندس. هي ڪنهن ملا مولوي جو، استاد جو، مرشد جو ڀٽڪو ناهي، هي محمد مصطفيٰ جو پردو آهي جيڪو اسان کي ڏنو ويو آهي. ٿوري الله جي تعليم هيس، حيا آيس يا نه؟ الله جي تعليم نه هوندن، رب جي تعليم محمد مصطفيٰ جي تعليم نه هوندن، انسانيت مان نڪري ويندي. ۽ اهو علم تيستائين اٿو جيستائين جيئرا آهيو. مان توهان کان پڇان ته اهو مٺي جو ڊاڪٽر تيستائين ڊاڪٽر آهي جيستائين جيئرو آهي، قبر ۾ ويو ڊاڪٽر نه هوندو. صحيح ٿو چوان يا غلط ٿو چوان؟ اهو پروفيسر تيستائين آهي جيستائين جيئرو آهي، قبر ۾ پروفيسر نه هوندو. اهو سردار، اهو منسٽر، اهو وزير، اهو گورنر تيستائين گورنر آهي جيستائين جيئرو آهي، قبر ۾ گورنر نه هوندو. پر هي اسان جا ٻچا جيڪي هتي محمد مصطفيٰ جي تعليم، الله جي تعليم، قرآن مجيد پڙهي ياد ڪيو اٿن، اهي مٺي ۾ تڏهن به قرآن انهن جي سيني ۾، حيدرآباد ڪراچي ويا تڏهن به حافظ، زنده تڏهن به حافظ، پر واذا مات جنهن وقت مري ويندا قبر ۾ به حافظ ۽ عالم هوندا، جڏهن قيامت جي ڏينهن قبر مان اٿندا، رب فرمائي ٿو اقرا ورتق او حافظ! جي مٺي جي مدرسي ۾ تو 30 سيپارا استاد کي ياد پڙهي ٻڌايا، اڄ مان رب جي سامهون به قرآن پڙهندو وڃ، جنت جي ڏاڪي تي چڙهندو وڃ، او جتي آخري سورت پهچي، قل اعوذ برب الناس ملڪ الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس اتي تنهنجي جاء اٿئي جنت الفردوس ۾ جتي نبي ۽ رسول رهن ٿا، او حافظ مان رب تنهنجي جاء اتي تيار ڪئي. نعرٰي تڪبير نعرٰي تڪبير شان محمد مصطفيٰ شان قرآن عظمت قرآن نعرٰي تڪبير. هي آفيسر جيڪي آهن رٽائر ٿيڻ کان بعد هي سرٽيفڪيٽ کي باهه ڏئي ڇڏين ڪوئي فرق ۽ ساڙي ڇڏيو جيڪي رٽائر ٿيا هو ني ساڙي ڇڏيو سرٽيفڪيٽ هي ڪنهن ڪم جا ڪونهن. متان توهان سمجهو ته قبر ۾ کڻي وينداسين، قبر ۾ رهندو عذاب ٿيندو. پر هنن کي جيڪو سرٽيفڪيٽ مليو آهي قرآن مجيد اهو انشاء الله انهن سان گڏ هوندو. ڀڳوان جيڪي اڄ واعدو ڪن پنهنجي ٻچن کي حافظ ۽ واعدو ڪن جي جلسن ۾ عالمن سان گڏ هو، اليڪشن ۾ به عالمن سان گڏ هو. هينئر جو اليڪشن ٿئي ته تاڙا ڦوٽاڙي ڪري ڏيان ته ملن جي سياست ۾ معنيٰ توهان چاهيو ٿا ته سياست ۾ سڀ بدمعاش شريف ماڻهو نه هجي. هتي مولوي کان وڌيڪ ڪو شريف آهي؟ نظام کي تبديل منهنجو ڀاء هاڻي 24 جنوري تي شهيد ٿي اڳي مهيني جي 24 جنوري دڪان تان قرآن جو حافظ هو، دڪان تان اچي ٿو رستي ۾ چور پئسا به ڏي، گاڏي به ڏي، موبائل به ڏي. هو ته بهادر هيو، چي توهان کي شرم نٿو اچي؟ انڌا منڊا هو، ڪمايو نٿا، غريب پنهنجي ٻچن جي لاء روزي ٿو ڪري، توهان بندوق جي زور سان انهن کان روزي ڦريو ٿا، انهن سان مزاحمت ڪيو. نبي صاحب فرمايو، من قتل دون عرضه وماله فهو شهيد، جيڪو پنهنجي عزت ۽ پنهنجو مال بچائيندي قتل ٿي ويو اهو شهيد آهي. قيامت جو ڏينهن ٿيندو اهڙو مولوي به بيٺو هوندو، پير به بيٺو هوندو، حاجي به بيٺو هوندو، سخي به بيٺو هوندو، اهڙو شهيد به بيٺو هوندو، ان جي جسم مان خون پيو وهندو پر ان جي خوشبو مشڪ ۽ عنبر کان وڌيڪ هوندي. رب فرمائيندو، او شهيد! اڄ هن مولوي جو به حساب ٿيندو، هن پير جو به حساب ٿيندو، هن حاجي جو به حساب ٿيندو، پر توسان مان ڪهڙا حساب ڪيان؟ وڌ ۾ وڌ جان پياري، اها جان به قربان ڪري آء وڃ بنا حساب جي جنت ۾. نبي صاحب فرمايو، موت جي تمنا نه ڪندا ڪيو، موت رب کان نه گهرو. ڪيڏي به بيماري هجي، ڪيڏا به حالات سنگين ٿي وڃن، بهادر ٿي ڪري مقابلو ڪيو، موت رب کان نه گهرو، پر منهنجي نبي فرمايو، شهادت جي موت جي تمنا به ڪيو، شهادت جي موت جي دعا به رب کان گهرندا ڪيو، يا الله اسان کي موت ڏي ته شهادت جو موت ڏي ۽ ڀلي ۾ ڀلو موت شهادت وارو موت. هن وقت اسان جا حالات اهڙا آهن جو جوابدارن کان وڌيڪ فريادي پوليس. مان پنهنجي ڀاء کي اسپتال ۾ داخل ڪرايو. خيرپور جي هيڏي وڏي اسپتال، رات جو 11 بجي ڊاڪٽر هڪڙو ئي ڪونهي. فون تي هڪڙي ڪاسائيء کي گهرايوسين، جنهن آپريشن ڪيو پر گولي به نه ٿي. هي حال صبح جو مان ويو آهيان پنجين بجي سياري جو ٿاڻي تي وڃي پوليس جي موبائل ۾ تيل اسان وجهرايو آهي تڏهن اهي يار اٿيا ۽ هن وقت جوابدارن کي پريشاني نه آهي، فريادن کي پريشاني. معنيٰ هڪڙو ڀاء اسان جو شهيد ٿي ويو، ٻيو ڀاء جيڪو فريادي آهي ني اهو به جان مال ٿو هٿ کڻي. 8 سال 10 سال انصاف نه ٿيو. صحيح ٿو چوان يا غلط؟ نظام اسان جي ملڪ جو ايف آر جڏهن ڪوڙي ڪٽرائيندو تڏهن ڪجهه سزا ملندس، سچي ايف آر ڪٽرائيندو سزا ئي نه ملندي. قنڌار ۾ هڪڙي عورت جو ٻچو قتل ٿيو آهي. اڃا ٽي ڏينهن نه گذريا، 72 ڪلاڪ قاضي صاحب چيو، اما ولڪم في القصاص، تنهنجي پٽ جو فيصلو محفوظ ٿي ويو، قتل جو بدلو قتل. اٿي پنهنجي ٻچي جي قاتل کي هلي سزا ڏي. اها ڪراڙي اما پنهنجي ٻچي جي قاتل جي لاء قنڌار جي گرائونڊ ۾ آئي آهي، ان جي ٻچي جو قاتل ڪنڌ هيٺ ڪيون ويٺو آهي، هٿ ان جا ٻڌل هئا. قاضي صاحب چيو، مان اهو تنهنجي پٽ جو قاتل آ، هاڻي معاف ڪريس تنهنجي مرضي آ، پنهنجي هٿن سان پاڻ هن کي ذبح ڪرين تنهنجي مرضي آ، اسان هن جي تنهنجي سامهون منڊي لاهيون، رب جو قانون توکي اجازت ٿو ڏي. ٿرپارڪر جا مسلمانو! جيڪڏهن اما پنهنجي ٻچي جي قاتل کي ٽن ڏينهن ۾ ان جي منڊي لاهيندي ڏسي، پٽ پنهنجي پيء جي قاتل کي، ڀاء پنهنجي ڀاء جي قاتل کي ٽن ڏينهن جي اندر ڦاسي تي لٽڪندو ڏسي، ٻڌايو ڪنهن قبيلي کي جرئت ٿيندي جو ائين ڪنهن بي ڏوهي مسلمان کي ناحق رستي ويندي ماري؟ منهنجي امڙ جي هن وقت 90 سال عمر آهي. ان جو نوجوان پٽ گولين لڳل لاش ان جي سامهون ايندو، ان جو ڇا حال هوندو؟ مان جنهن وقت ۾ گهر ٿو وڃان چئي ٿي امان ته منهنجي ٻچي جي قاتل جو ڇا ٿيو؟ پر ٽن ڏينهن جي اندر جيڪڏهن هن کي سزا ملي ها، ڦاسي تي لٽڪن ها ته ٻڌايو دل ٿڌي ٿئي ها يا نه ٿئي؟ انصاف نه ٿيندو، نظام آواز هوندو. اڄ واعدو ڪيو انهي نظام کي تبديل ڪندو. آمريڪا کي توهان جي جلسن مان خوف نه آهي. هو ملن کان ڪونه ٿو ڊڄي. ڀلي اجتماع رکرايو، روحاني اجتماع. جوڙ رکرايو ڪوئي فرق ڪونه ٿيندو. هن کي خوف ۽ خطرو آ ته محمد مصطفيٰ جي نظام کان جيڪڏهن شرعي نظام اچي ويو ته اسان يهودين عيسائين جي منهن تي دانگي بنجي وڃون. اڄ واعدو ڪيو ته اليڪشن ۾ اسان وڏيرن سردارن کي چونداسين ته نه کپن توهان جون نوڪريون، پٽيوالي ڏيو وڃي پنهنجي خاندان. نه کپن توهان جا نلڪا. نه کپن توهان جون ناليون، نه کپي توهان جي بجلي، لعنت ٿا ڪيون توهان جي بجلي تي، اسان سولر تي پنهنجي گهرن کي روشن ڪنداسين. نه کپي توهان جي گئس، ڪٽي وڃو اهي لينون، اسان ڪاٺين تي پنهنجي چلهه ٻارينداسين، اسان کي قرآن وارو قانون کپي محمد مصطفيٰ. واعدو ڪيو ته انشاء الله ائين چونداسين. قرآن جو قانون اچي ويو ته پوء ڪک به لک آهن، پوء مٽي به هٿ وجهو ته مٽي به سون ٿي. مون وٽ 15 جا سائين صبغت الله شاهه آيا، وڏا بزرگ آهن. فرمايو مولانا قرآن جي قانون جي ايڏي برڪت آهي جو افغانستان ۾ هن وقت پيٽرول 27 رپيا ليٽر، ڊيزل 38 رپيا ليٽر آهي، هتي 151. ذبيح الله مجاهد جو توهان بيان ٻڌو هوندو، عمران کي چيو عمران حياء ڪر، شرم ڪر، عوام سان ڪوڙ نه ڳالهاء، عالمي منڊي ۾ تيل مهانگو ٿي ويو آهي، اسان به عالمي منڊي مان تيل ٿا وٺون، اسان کي 60 رپيا ليٽر ٿو ملي، پر اسان غريب حڪومت آهي، پاڻ برداشت ڪيون ٿا، عوام کي اسان 27 رپيا پيٽرول ليٽر ٿا ڏيون، 38 رپيا ڊيزل ليٽر. جيڪا مزدور جي مزدوري آ 1500 اها وزيراعظم جي پگهار به روزمره جي حساب سان 1500 آ. مان توهان کان پڇان ٿو اها عيد جي برڪت ٿيندي يا ڪانه ٿيندي؟ افغانستان جو چيف آف آرمي ملا يعقوب تڏي تي ويٺو آ، تاجڪستان جو وزيراعظم ان سان ملڻ جي لاء ٿو اچي، ڇا جو پروٽوڪول، ڇا جي پوليس؟ تڏهن ته ان کي ويهاريائين، سليماني چانهه پاپڙ سان ان کي کارائين. وزيراعظم حيران ٿيو، هي ملا يعقوب چيف آف آرمي آ جو آمريڪا جا ڪمانڊوز اتي مٽ پيا مٽن. قرآن جي قانون ۾ ايڏو رعب آ. اڄ عزم ڪيو، 72 سال اسان جي ملڪ کي ٿيا آهن، حڪمرانن ته اسان جي ملڪ سان ڌوڪو ڪيو آ، پر عوام به اسان جي ملڪ سان ڌوڪو ڪيو آ. هي ملڪ لا اله الا الله جي نالي تي ورتو ويو آهي. اڄ عزم ڪيو ته انشاء الله هن ملڪ ۾ الله جي قانون کي نافذ ڪرڻ جي لاء انشاء الله دعائون به گهرو. الله تعالي علماء جي تاريخ کي ڪامياب فرمائي. الله تعالي هن مدرسي کي آباد ڪري.